ان شاء الله. الزول هاني فلام. الحمد لله هقلا غادي نوليو مني من ساس عادي اليوم تسكت عليه سلام ما غا تساعدي ميلي تسكت عليه الزول تعصبات في رمضان ما تعصبات ما لا فاس بور لي سوفلي ما لا فاس بور لي سوفلي سفيا لي سوفلي. C'est une farce pour les souffler. Là, il va pas. قريح. أجرأ. Merci pour les partages. Merci pour vos partages. Voilà, merci تنمير. Ah, madame Fahima, Aslam Massam, comment vas-tu? أقلام تناول، إمنسي إمنسي إمنسي. إيه وي، نخدم les épices، باش كنا حوايج. شوف مجد ال courgette ال poireau. ما نخمس انت نخمس الطوس انت نخدم. وانا جبت البيكا، شفت ولا؟ الزول، نادير، c'est quoi؟ هكا la farce pour les soufflés. Après نخدم roulé au poulet هذيك كزمور خمار ال dessert خمار شربه. ميرسي غاليلا فاهمه كي de la recette d'un jus. نخدم un jus devant toi. Partagez غير la vidéo ما عرفتش غير ما سيغ دوك les fruits ويا هنا فا pas obligé تخدم دوك les fruits ني خيمه يخدم كي موح mais ملان c'est bien مولاش تزما تخمر avec juste القارص banane تفاح tu fais un jus. هاني طاليا انا تحبس موش t'es pas été en Algérie. Je pensais que t'es partie à Tizi Ouzou. Non, pas encore. Azul ma chérie, comment vas-tu à l'italien? خصنا دار تما امسك فانا l'aéroport خص ندير billet l'avion خسرت. ان شاء الله dans 2 jours صافي vous préparez pour العيد كوني تحارشي. Oui bah oui parce que là il commence les bagarres de l'aéroport. Les billets sont pas chers, les avions sont pas. C'est chez nous comment ça se passe. يا دحيس دحيس ورديح الزول الزول ma copine 2 كيلو زوالد ما كاين زوالد j'ai pas compris ma مي الزول كريمه ليلى tout le monde toute l'équipe merci bonjour ma chérie كريمه 1000 € pour les 6 ça va. Et qui dit, je te parle pas quand je voyage, je paye combien? Pour les 6, c'est bon, mais non, ça coûte cher déjà. Déjà, d'origine déjà, là, il y a vers l'Algérie. Mais quand on va voir, pour gagner l'auto. Ça coûte cher, là, il y a. كلشي. راني كي quand je parle quand je parle avec les enfants, quand j'ai cinq enfants كان la voiture وني كي huit نا شحال oui شحال تخلص غير billet 4000 كيك نا شحال. با غير les péages، با غير الكازوال، با غير ايه ايلي اسني ضايلي هذا projet خدمة غادي دونيتي au lieu que je fasse ma salle de bain, je fasse ma cuisine, عاد تعرفها pour rester 3 semaines. Mais ça va pas. 10 000 euros نروح نتقبيليا. Partagez dans sur Facebook. 10 000 euros. Oui, juste habiller, le gasoil, les péages, les cadeaux, bah, on parle pas. C'est pas ouais, pour faire quoi? Rester à l'intérieur, la clim, tu sors pas, la chaleur, t'es مغريوين sans arrêt. T'as même pas le temps d'y aller chez eux. Tu n'auras pas le temps parce que je le même week-end. Chaque week-end, il y a des mariages. عنده تروح ضد شحال تروح دار mais كتقيم tu sais pas où tu vas y aller, tu es invité partout. الزغال، la chaleur، la fatigue، l'Europe ولاش هاي اللي راح les vacances وينا. Tu vas dépenser la حوايج مير كنت appartement. J'ai préparé les salés sans silence. C'est les cuisines. Merci. J'ai pas compris. J'ai pas compris. On mange tout. C'est les soufflés, roulés au poulet, aux olives, charbon, la coriandre, le كركم, voilà, le curcuma, l'ail en poudre, sel, poivre, l'huile, هذا هذا هادشي اللوكس واجي ال courgette râpée، ال poireau râpé، هذا. Salut الهنا الزول. On veut dire délicieux. Ah, parce que tu l'as mal هي تكتبها عزيزتي كي يحصل يس تفضي تحصل خدمه هكا. Partagez تاع ال live صحاب فيسبوك. Moi aussi, je prépare le شوربة فريكة. Bah oui, toujours moi qui préparer. Obligé, tu fais le ramadan? Non. زعما voilà, ميغاني TikTok. Tu fais le ramadan? Est-ce que tu as fait le ramadan? Comme TikTok. Tu fais la prière? T'as combien d'enfants? Aïe aïe aïe. Ouais, bien sûr, si tu peux. Pourquoi pas? وني يظني مانيس وني يخمني مانيس شو تصير شفت ال persil râpé شتو فرماج بقى يخلو والله العظيم كي ديري TikTok. T'as fait le ramadan? T'as combien d'enfants? Tu pèses combien? T'as combien la taille? Faut que t'as combien la taille? T'as fait la prière? D'ailleurs, les questions, c'est des choses privées. Azul, azul, azul. Oui, on va manger. Obligé, on va manger. C'est déjà que ma soeur va faire les œufs. Faire les œufs. Les végétariens, les soufflés à seguir. Les soufflés sans viande, c'est le poireau, le courgette, surtout fromage, les œufs durs à râper, les épices, هذا. Le fromage, je vais remplir mes soufflés soyez. Azul. إلا ينبارك الزوخ اجا كيكسر اشو زوخ عطيني dans ma cuisine يعني كميت ياك جاي دوالي كميت ياك كسر يدس لا ميت ما بحث راس تصدق سرينا ابي تيلي تزوخو هالشماتة اهي ما تزوخو واحد الضغوري كي تحقر حقار تلاويتي قبايليين يا ولد. Tu fais partie des حقارة تبدو تقبايلي كتشيني كيف كاربي دعوسك ياوي. اه تشيني tu fais partie. Ah ouais. On s'en fout, on s'en occupe de la recette, c'est tout. Ah bah râper les œufs avec. Merci. اش نهضر معايا افاسنا ما تلقيت والو مليح افي donc كترى الا قتيلي dur باش كترابير حملها تيلي تيقاني تيقاد. ميرسي كريمه. تيقاد يكون راه مليح عندي la salade تيقاد يكون مليح نترابير le dessert نير les verres. Si tu as fait, regarde la vidéo تفهمو. Regarde la vidéo. هي نخمد الله يفهم مارا نخمد la vidéo تفهم مارا. الا قامت معظمينك ها تتعاود. J'ai mis la vidéo, c'est un dessin. ها با في غير تساوي غير طبله ونديسيني وزام غاوينا j'ai mal à la tête. J'ai fait une vidéo, c'est bon. خدمه عند les lives, je pratique direct exposé مع شي les questions مليار يلوي زمير هذا ولا. J'ai fait une vidéo, c'est bon. وحتوالي هذا تسقبايلك ماشي شنوي اه ماشي الجابوني اللي تهضر نغالع. الا قصبوره راه دابا قبل داك تديسيني هاي نعاود نهضر نعقبض يا كندني نقد على بيرون كتبرونشي راه فاهم. هاي نخمط la vidéo يربح. J'ai fait une vidéo, j'ai expliqué en kabyle, سلمك قبايلي تفهمنا اكل لغه تفهمت. Donc هاي انا فاهمه حمله اختي هي ثلاثه عزيز رمضان كنا قرا اورد النطق يا الا c'est quoi لا يا اختي c'est quoi تدعي ولا في la recette في الميرت صافي تخدم عند الله يتنبسي لا. Tu parles trop. Tu regardes la vidéo. أنا je parle الوتورة. Une minute تك تسد. هاي une minute تسد هنا. Essentiel كيف. ها والعش كريس ما طلع فارماج. أنت اللي زوني. راه كيخدم تتعلو غدا. أفارسي يسويني. الساقي ونسا لا فيديو يشري سفليو. أفرج الصلصة. أنا غضل ما غيخليني بصح. نعاود كاس نخدم هاي غير اللغه ني كل فيديو لي روميين عربين اوك فهمت نتاوك هادي ساس نابورت كوا تك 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 تخمم كل يجي غير تزلمه نكري تاع قبايله تخدم لي فيديو تفهم ما تخدم لا فيديو تفهم ما لا تفهم ما لا يديري بار كونت عس تدير عس ما دير غلطات تدمم هاي الشغل نوين هاو هاوي يا ما بالك يكاوش كي تتاع جبتي الغافوسيو نغالع داك شوالا لازم باش تخمر شوف الفرماج ثاني وغدا خدمه في بنسيتي وراه غدا ذاك. سالو الفيديو فيني العالي كي قلتي طاب تهضرو هاكي قد دير الله يباتني ولا تقصرو. On profite de la vie. Salut Fahima, j'ai 16 ans, j'ai préparé شوربة toute seule. الله يبارك يا أمل، أنا 16 ans والله الله يبارك يا عزيز. كيسي حفظت الوال زيت، حفظ غسلت من الواله، تناولت زيت، mais par contre داغن la priorité القراية نسنت قرا غسلت غرمت. وثمت حارسة غير la période scolaire، ما خدمتي تا غوسة، خدمتي ولا شتا عزيز. كاين قرات زوجتي القرايه العاله تيصيد l'essentiel ياك تيصيد شوت l'essentiel comment ça marche basique سوا غروم واستغيمي راه كي غير مدنا سقارنا voilà après جو ديال القرايه القرايه الصحه تاع عزيز وصفني تا كوزيت راه كاسرونا مارمي ولا صاليري تخدمتي ايوا تكسب الحبس خديمي وغدا واحد. Surtout غورنا نكوني ثمطوط يتناول كي تحقر تموت العالي الله اللي حاشا اللي ما يستاهلش. يعني غد لان وكذا تاكل القيمة من لان ويا ولاش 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 الخماسه فرمات القراية الصح. Oui تقشيش السلاحيس القراية ديبلوميس خديميس طوموبيل تنهار طوموبيلي وتتفضى في الحكي وني ما ولاني بيرسون كبي تتفرار بريون ما مداريه راوي ما هذه مغورنا نروح نتا عزيز هذه خدامه ندون دوني تنسلو استفايلو كم توالي تصوالي يعني توالي ماشي الهضوري. Voilà هي la farce pour les ما راوي parce que خدمن ils vont faire leur vie. هذا كذا كيما عسل كميني ما كيبقى حقر ما كيما وي داس لي باسك سكوسات داس الويكاند داس غورام نا ما c'est l'anniversaire دروحان نعاود تسقسي في par message نا par téléphone تربح. كي دينا انا l'avance ما القراية diplômé من ال métier ما خديمي وحوايج ضيون اتخبر كتروح عند اليوم تكسب الحفه في ماني. Oui طوموبيل اما تحصل كيما ما يحوس والكازي ما ساعة الشغل ما تقضي تدش كيف لا فارسي وما ولي زاريو مسالي تروحو شدو ولا شو نخدمو واكي كان وقزي على فارساكي كولي مي على فارس. Regarde ni viande hachée ni poulet ni rien du tout حاشا ال courgette râpée ال poireau un poireau un oignon مشطوحان داي خدمة قلي خثان. Voilà خماسن un morceau de fromage رنياس les œufs durs. Les œufs durs ça remplace la viande. Merci يا ما بيلك هي كاين لي ولا على تسنظن ولا تسلك الشغل mais tu comptes pas sur الشغل بخال تبدل لي تبدل c'est plus comme avant وحده غير مدينيه اتي السوفا الكل كيكم سكر نتاع الخلافة فارفوت l'essentiel وريتوني كلشي لا عزيز la pâte feuilletée ترى مقارف كاع la recette rapide داويت la pâte feuilletée شريت la sauce نا la moutarde الزوزه تاع فرماج سانو تاكلي معصوم منين تقات الفرصة هي la recette rapide économique ورعاه كل ولا يروبوثين ترموميكس كلشي. الغاشي veulent pas, ils veulent que la rapidité, ils veulent pas la qualité, ils veulent كاس rapide. احفظ كان الا انا rapide صح تخدم في ماني كم تدينا غاشي كل خدامه تنجلينا كل غاشي تسوحي بغانا كا c'est la société بغانا كا بغانا نتزل كنخدم كان يدري من يدري من يدري من donc il faut tout rapide معيش rapide كلشي rapide دابا الخدمة rapide هذه voilà la société بغانا كا الدولة بغانا كا بغاش نجلنا فغرو ما فا يدري من الزوله تسدع سلابه ما يفا هات la farce pour les soufflés نخدم. OK ها هنا les soufflés غنسزيغتين. Voilà هذا شوفان هذا رسان après نطلب يتواليت. Par contre هاد نخدم la sauce pour ازمور pour le roulé au poulet. OK ça sera ça voilà. Donc تسير غامرمت وقف الجاري ديال يسمير باش تفارسي تسير le jus. Oui هاد نخدم le jus كوز باقي نفتح le jus كوز غير كازوز انا فيه مسكوكه وحمله. Je mange des bases العزيز. La vaisselle. تجرت حاشا les assiettes les fourchettes les verres اثن كلاسير دي la vaisselle. اليه هذا الشعل غير la vaisselle تسيرد sinon les grands ياك vaisselle je lave avant الموديل ولزمي تشير داين paralysé وزما حاجة. الزول la رمضان t'accélère t'accélère ما pendant الرمضان t'accélères c'est bien ما شاء الله. Oui j'accélère ماشي تشل العزيز مودي بي وارث العقل c'est moi accélère واش كيف bien sûr j'accélère. Donc هذا كي تخلط شوط ال blanc de poulet شوط la viande hachée دمات une petite boule كان la viande hachée تخلطها. Donc ما تكسمت ديال خصني قلمتي سخنت la sauce وزمور سن كيخمر la sauce وزمور simple. سما jambon تبسط كي انا غازمونه تخماين صوص كانيكا mais jeter alors il rouler après. Ok ويا قصدا après va pas comme ça. Voilà ma chérie. الصوص غالية. ايوا انا كل شحال الدراع. كنت شحال يكرا. ايوا كنت انا قلت باش تكسري الدراع رالونتي. اي يمكن تزال سيقه قدشه غير خدمة شحال شغل. نروح نخدم les courses. عاد صاد خدمت انا على ال magasin direct تفرغ الموسان je cache le couteau. ترى ديك ال magasin تخدم les courses toujours ça manque la crème liquide le fromage râpé les choses كي tous les matins داغ. نتزيد بالساعة يا ربي. ثاني اللي تطبس نشرب حتى ليش ناقل. يخرج نضعفك شوية. ادي وضري انا غالا كويكا. ادي فوز عبولي باكي. ادي وضري تستقدر تغدا كوكا. الا قبضت 4 جوار باش دا. واش سيريا. Demain, c'est notre anniversaire de mariage. أما bon anniversaire 3 ans. هبال كي تازي. تي برتي 3 ans يلا. ها؟ يلا l'anniversaire قليا. Anniversaire كي زايو 24 ans. هذا عزيز. 24 سنة من زوتي ويغدي fêter l'anniversaire le 17. ويلي من زوتي راه 24 ans. الو كان وخدي غير la fausse couche la première fausse couche في le premier اي va 26 ولا 25 ans. Tu vois, il est en 30 elle a 24 ans, الله يبارك. T'as vu? Ça passe vite, hein? برد نحا هذا نحا اللي قلت لك خدنا عليه وقيل حوايج واش السمخه. غسل الساق نسمع هاد غزمور تاكي pour une petite sauce pour le rouler au four. C'est صالحة de champignons صالحة de champignons هذا ديال سير تيك توك ياك تفيكام شلها حكام صافي لونطون غابيري دايم. انا عندها غير الجهاني ديف كان يعني الوقت على plusieurs fois ما غنوحها parce que اغلي تخدمها غنصير شغل donc تخدم la sauce يوزمور les roulés au poulet. Donc كيف الصد تمسمان الملاح tu vas préparer quoi كلش le roulé au poulet سوزمور 15 ربع خمار les soufflés عشان كي ولا فيلمي غاون داك وبرا وانت تتساس غير كنت والي mais فيلمي غاون داك فيروز بيان غنهضر اطاس la vérité نوزان بزاف بزاف الهضور وما داس واش هكا sel poivre الشيفون بودر زوجيك نعرفك زوجك de la chance زوجك il a de la chance زوجك صعب زوجك il a de la chance الحمد لله هذه مالك سي زهر تلقى زوج العالي تلقى العالية الحمد لله تيدو ما فلانه تيدو ما ربيكو في المهم ان شاء الله الكركم sel poivre l'ail en poudre الفلفله فالحال poivre الكركم la coriandre pour faire juste une petite sauce pour تحولها شوية تحكي لك على الحوال gingembre ان شاء الله صحة نون الدنيا اصحاب فيسبوك يا تتصل يا تبدا ما ينسيت بدي مالا زعما شوف اليوغا شو راس الحال زفا dédicace واضيين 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 انا سلفه منورة bien sûr خيار سيدي عزيز اي واضيين كدنيا واضيين ياك الحمد لله كاين واحد لله بعد جوج زيت c'est normal نمسها voilà. On était jeunes quand on était mariés. انا كل كثر بسالة كم la génération ياكي la dit la fille m'appelle moi, tu viens, les cadeaux, Saint-Valentin, y avait rien. كوني نجوج c'est tout. تربح روح غدا ليه خمرة خمسة دراو وقليه ورسني غيديني هذا عزيز المحمل. Avec le temps, la connaissance là sur place, on n'a pas eu de connaissance avant. ولي العقليات جوجيت ويهين ils m'ont dit ça, هذا déjà quelqu'un نكونو n'a pas ça. انت داقشيش داقشيش انت c'est l'armée كي l'école ونسى ال politique كي وانا جوج direct الحمد لله. نبي جوج يفوك والو. On est mariés pour la vie, pour jusqu'à la mort. شفنا يدني غاسنا غالي نتا اللي خمل الواجب ديال ركاز يجوج la responsabilité سنكا خمل الواجب. Je prends ma responsabilité. تيمات كسبغ خام كسبغ الدريه كسبغ ركاز, c'est comme ça. كل واحد يعلم ضيقيس. Ah bah oui, sinon c'est pas fini pour nous. اجواج الدوري سخلع. عندنا واش جواج الدوري الجواج غايدي شنو المشاكل غاش معو السناب تداوي غير زمور اما بالك هذا شو تولي شو كيف تشوف تيك توك هي والله الفيسبوك تولي les messages كان شو كي au début, c'est vrai, mais les messages, mais تيك توك هي mais vraiment بابا اي مزيان شو كيفر اي ما يا ما يردون مدير الغاشية يا الفرقير كسرة بلا عناية سمير المهم هنا ربي بعد لنا العصر هاي ما تعزيز طويلة ولا شني كجبتني عليا اجي تسير dans les olives ياك. غربت سكرت بما بيك كيما كاين ولا صوتي بعدا اجي تسير غير زمور ادخل مع الماركة هذا عزيز كيما كاين مش شتي كما كان كيستقبلي قيمة لا شد قرياله c'est malheureux. واش بعد العنايات like this long time. أما هادشي هاي الزول لا grand-mère سلمان وين تابي ديزاك c'est ça la grand-mère كوني علي ارونا بحيدي la grand-mère اللي غادي علي تورا غادي ليكس زيك ديري داخل وسير les maisons وساون par contre وساوني كي maisons جملي كبلو زعما فين غناكل فيديو لي زعما زيك الوسير لي ولا شكون بيس زيك هي الطاكسي كان غتساوي زعما شنو كاين مدينة العالي بحري ديالي. That's the good life. اسكت سكت فيديو تقدر تنزل على ال live تاع الكل يجي. يسخدم ماشي يسخدم هذا بوس c'est bon. هاي الحملة غادي فيون بعدا الصراحة اشو اني شاسه كلش وحده كلشي. لا. راه ما يبيع ما الزمر تشوف تشوف شربادي un jus de fruits تبورك les salés والله ما الزمر دافوض ديك appartement direct. ما نزمر غد c'est fini. الزول هاد ماركة ومن يرغل ولا من يحمس ما في جنبو تيبو أصدر كولي يدير. كيف تدير لاصوص العالية اش كيف السقير يسال روليني ميكوا اشحال مس اشحال إن سوايع زمام زوزام دينا عاود ما فهمها شو تشتغل ابار وتما سوايع j'ai pas compris le reste والله غنمشي كدا مع la moitié كان البنه juste البنه. اسيري مزول j'ai pas compris ma chérie عاوز deux messages شحال سوايع توزو ما نعرفش شحال يستسل 19 et quelques يتسدين غورنا. Voilà voilà باغاي باغاي من كوني تشيزي كنت ما 19 et quelques لانو قال لي 18 et quelques شفي en 98 quand ميتكش مع فرنسا en 98 le premier ramadan داكي دي فرنسا en 98 quand j'ai rentré c'est 17h 17h et quelques on mange à 17h je suis restée les l'hiver tu sais on mange pas on boit café c'est القهوة كاين البوراك كاين كلش نكونوا on est pas obligé نشد بوراك tous les jours. كنا تحمل متوتو لا البوراك البوراك كنا هنا وسعت ما كاع زميره لا افاه la sauce pour le roulé نرجع غادي يبغي mijoter هسه كاش تحمر المرقه اش كيبوز موراكي bien bien اسقف على ذيك الزهر كي خمايو le poulet خمايو le poulet هذيك. Voilà 19 كيف كيف هكا كاع préparé جميع نكليدو نتوزور مطال. Voilà اخرى تاع عزيز تاع نص poulet كيا la viande hachée تزاد نص كا poulet صغير كلها الزول. إلا قاتلك زماق مولا شي كتبا كروبو ابري شكون تقوح والقهرو فكا هذا ما غوم يحمل je pense. كفاية ما نتورا دايم كيفهمني يا دقولاوات نقدر من قاري دايم كيفهمني يا دقولاوات. Les ingrédients pour les souffler. خمار الفرينة خمار 500 غرام الفرينة un demi verre l'huile. خمر les épices، خمر le thym، خمر كيش l'ail en poudre، خمر ال sel، خدمة la levure boulanger une cuillère ال soupe، خمر une petite cuillère كيف نسكر. غدا شكيتنا سنعني انا بوحدي ديفكال تاع زضيف اذا مش كذا بغا يزض مليح مليح. اشترى زدخ دا فرماج اسخما سيري ما وسي جو بونس لا دند وين ديفكي مش غادا شوف ما لا دند جو بونس لا دند لا بولي وياخد لي طونش تاع مرض داخل. الزول شافيه شوف نوضه شافيه شنو ناول نتاعك صحة رمضان ولا كلني تنمير. السيكي 8 ايام صافي 8 jours. Merci pour les cadeaux. صافي 8 jours كنا بوزات 8 du lundi au lundi. سمعنا déjà تعدى سمعنا كملنا السمانه ديال ال week-end. Vendredi là j'ai par contre vendredi je suis pas là. Vendredi je suis en déplacement داليكس. Voilà, ça se remarque les épices. Eh oui. خدمة le roulé à la vapeur. تسمع شوية la vapeur قبل après. Inquiète, sur place, je me laisse pas faire هذه نتايا. Après c'est عقيد من كاسرول ندايا مكاس نخدمها. Jamais de la vie. نخدم sel poivre. هذا فيش en poudre. نخدم la chapelure. هادي تيش en poudre. تجي normal. نخدم الملح مش السوق. يفرغ العقل نتحاول الملح رمضان كي un petit peu كان il vaut mieux ديس نمسس تمسسي الحباقه ثم راسي الحباله شويه الزيت ال cuillère d'huile voilà escalope farcie non ال poulet le roulé de poulet escalope farcie avec le riz الزمات اللي عضله كميني c'est bien كاع عليك وين نحمل غلط دندك. J'aime pas trop la dinde. نعم سيدنا. وتحمل على la dinde. زيد روحك. تنبغى توصل رامي toujours la dinde. تحمل على. إلا تبغي تمدي la dinde. تبغى توصل رامي. Chaque fois tu vas aller chez eux تخملي plus de dinde. كلش la dinde. J'aime pas ça. Le gigot. Le gigot four. C'est plus pratique. Gigot four la dinde. ثوثي تمكار تزرير ميمة. Surtout quand j'étais enceinte, après غشخت. Mon chéri مخنت avec le poulet, avec le poulet oui. Mais la dinde تحملها j'aime pas. Aïe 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 aïe. نعم توالي تنزغ. Le poulet, oui, ma belle-mère. يعني ma belle-mère يسعى فيكي وندني راني كي لي سكيل دو فهيمة كي دليك ستار ما belle-mère يسعى با يسعى تمغارتي وثارومي تمغارتي وانت مورت سند دي تمورت جيدس يماس ترى تمغارتي تعز دليك سكينيا طاروا belle-mère لكن اني ديسيدي ترحم ربي mais ouais. La chapelure, je vais la chapelure. Ouais. C'est la mère de Mohamed, oui. Oui. Mamie. C'est mamie, زريمة. أي غير أنا قراو toujours. يعاود déjà. تعرف بغاتي ثارومي مش كتسوي البوتيا. لأن تسهلات كلش. tranquille حمل انتي ياك خدمك. بغاتي ثارومي تحملي بغاتي تموت تيديوغي. قال تسات كي باغا بنيه. سير راك موحد العز. شكون اللي با موحد؟ عندها سنعه كي موحد. Donnez-moi la recette de bourek ou poulet. C'est si tu remplaces la viande hachée par le poulet. شو ال poulet حلو شو ال fromage تفرميج. Tu remplaces la viande hachée par le poulet. C'est tout. هي الخدمة تاعك. عندي فاهم اللوكس. ما شفت حكا لبسه شي قاقي تيشيرت. خمس تفارميج ال poulet حمل تفارميج. ما صبا تطيب في cuire pommes de terre petites كارك شاس. تفضل علي يا عزيز. ايوي كميني الزرير روزاكي تشمر مليح les détails ماشي شغلي. Je vais pas te faire un dessin كدا كدا عزيز. لا يعني النت كاين ساعة السالكه لا هاني ماني. Deux يعني العادي في بيت مطورش كيف تاع la chapelure. La chapelure ça lui donne elle est tendre après. Merci. Oui بزاف فيه هنا عطيت avec un faux compte تماركاست ماشي كنبلوكي انا نكسر tout de suite. من العربة بابا دايما دايما لا ما تشمط les détails c'est trop. ني راكي ال poulet جبد خديداه تاع. Merci ma chérie. انا دايلي لا انا اخ ما شفت المعكنوس سيدي ما شفت المعكنوس. Voilà كيفاش كي bien mélanger les épices نيع. دي الناس ال poulet كيفاه طاش la viande hachée petite boule كان كيترمى طاس شي طح هذا شي كيفاه. ملي راكي ال poulet جبد اختي دار ها فيه يتحزر الروبو زعما الا هني ال poulet النيرني ال blanc de poulet ساعة النيرنيك. اكو ثلاث نوارا وكذا مثلو حملنا راه. ميرسي شافيه مازال اشحال je 10h30 je fais ménage les enfants sont partis à l'école كاين ينسحو غالي واش الكراجي مثلا دايليا هذه دير كتسمى لي سماضي حوس الكراجي تو غالد الباء انت غتحوس طص روحنا كل l'école sont tous partis à l'école reste que الناس اللي revenus راه في deux mètres تحوس. رمضان ارتبط نهار بوينا كيف رمضان كيف les journées كيف نسبت في الدينار. ناس قوم انا كي كدار نظر الغاش كيف كيف اما ضرب لا نطيق مش كي نكون غورنا. Eh oui. Ma chère, تيك توك يحمل الفار وهم مشان السكوثر غادي نشوفها غالا شو توالي ما عيا الماركة لا ما خماس عليا خديم غير زيدو خديمه هذا تصدي شكيت تمي جوتي مي فوا لوروليا كير ابرا تخماسو فيا هذاك. شوت البيرسيل قبيلة ما تشوف البيرسيل ناخذ البيرسيل ديز ما شوت البيرسيل اسخمه ما سلمقص سير الزول ماشيري فريدة انزا شافيه فضيلة tu fais quoi؟ je fais امنسي 15 خدمة غلي لي صالي مانيش نشوف الساقيه خدمة جوج تربيع خدمة غير لولو بولي خدمة قبل لي صالي كاع تكسي وشي مزيان. Merci simple juste pour faire un live اللي je cuisine هذيك la robe kabyle حمله légère simple كي c'est tout مينا ولا يسير تحدد et puis voilà. L'essentiel, tu mets la robe kabyle quand tu cuisines. Tu cuisines avec une robe kabyle. Tu changes de bouvi, mais puis voilà, tu présentes ta recette. تخفيفة الشكيكل. الزول ma chérie. خمر ال dessert à l'orange. Merci شاهيناز. ايه نغلا. Ben oui. قندور تسفيف طابليه في محمد تجمع ضاش بوفيل et puis voilà تزدي تاونا تسني ولا la recette بصح لا بوي كولي تاكي اللبسه سالي هو كتسهمو. الزول الطاسيسي عاد قنديه هاي ما وهمه غير ارجو كان ارجو chargeur bon chargeur parce que ici filmé اولا ارجو une seconde à brancher. وهما يغلب بزوز زيغنا ازيغنا ذا chargeur toujours العقلي وان كيكيكيا ما تصن الحوايج dans la journée اللي ماشي ديال تتبخو اقارو يمون ها زلا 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 شي غتا زلا اجا تبرونشي كثوره non اي brancher غد زعما les ciseaux j'adore حمل les ciseaux خاطر الموسيقى تجي وراه simple c'est tout انا قندور تلقى طابليه غاتزدي تا وين عاد تا محل محل تجمع باش بوفين هذا كي voilà ثني ولا ضا معيش بصلا كاين automatiquement تاع بحال دون فولا bien sûr automatiquement tu rentres dans ta cuisine tu mets un foulard voilà وزميرة تدو في حنا foulard quand même avec des cheveux lâchés كيحصلوا راك وزميرة même je suis toute seule وزميرة اللي ولا avec des cheveux lâchés. Voilà, toute seule, sans live, sans rien du tout, il faut mettre les cheveux. Attacher tes cheveux quand même. هادي ليا نص بالحالة. عاد ال live تخبط كل جلسة كي تحصينا سينو كذا كاع. تنسي ضروري. بيرسي المق. مش بلا عيط la sauce وثنين ثاني باللي كسها. غادي هين كصفر ويجي ترى مي كرا ويجي هاكي هني غير مالك نخمع لي صالي قدر غير فرماج ما هو درنو وغد هكذا. Parce que نغادر ماشوط نزيدك وحصل غير دياس ماشوط البول تطلع كده عليه نخدمها توجور. Bien mélangé. Persil المعدنوس فري يسخن مع شوية باش تهدر سنقطع بيا باش كاين بلوز مورا كيس الغرض اي توزور المعلقة البيرسيل ها زمرة تخلط لا شوتو لا فيوندا شي زمرة المهم ما تزرد تخمصو يا زاد وحده تخمي تاعس شوفي كيسكو تو فو حسب لي مويانين. كل سلاخه ملي تغاس خديمها ملي وحملها لي بلاطي مليح زعما خدمتها ملي كيفاش خديمها ما عرفتش كان لا شابلور شوط الزيت سي با اوبليجي. Voilà. C'est la personne parce que ما خرجش هكا. ولازم غير Vous pouvez me donner des informations sur les ingrédients que tu as préparé le live pour qu'on prépare toute la farce ensemble. Oui, bien sûr. J'ai pris un morceau blanc de poulet, j'ai mixé, j'ai rajouté une petite boule de la viande hachée. Tu n'es pas obligé de juste avec le blanc de poulet. Et puis j'ai mélangé un petit peu de la viande hachée. Ok, les épices, l'ail en poudre. Voilà, on va شوط البيرسيل فري سيل بوافر تيجغوت l'huile شوط لا شابلور tu peux rajouter un œuf نكو خديم غيره وغادي بلاطي مليح ديفسيو. اوكي فوالا دايا تاع عزيز شوية الكركم شوية الجنجومب شوية شو راني شوية في الحزقوا. جي ميلونجي تو هاد با لا سوبيو. Tu mélanges tout, un peu de persil frais, شوط الملح شوط الزيت les épices voilà ما شوط لنا راس الحانوت الداخل باش كديرح كيرس خمار فرماج زعما توالي مدوي توالي donc كيس خمار فرماج انا شوط هو غد les tranches نيع ال poulet اسنانو باش انا فرماج باش كي تفرمجه تاع عزيز الداخل زعما تانو les olives زعما تخمري اللي هو qu'est-ce que t'as chez toi comme خمر la sauce هذيك les olives donc خدمة غير الداخل واش هذه مريق trop près pas trop de sel هما ماشي ليها donc خما والديه نديك ساكو فرماج كيا يدير دوك الكواغو voilà وغدوه كاع بوشري دوك استخدمها. Voilà. Tiens. Je vais lui rajouter ça là. Et qu'est-ce que tu veux? Même les œufs durs. ما تخمضي عقاين وزمور، زعما تخمض les œufs durs، زعما تخمضي اي مهوان. OK au milieu quand tu le coupes باش كي تفرمج دابا فرمج le morceau خماز داخل باش كتفا كي روحي من فرماجن سيدي بغا فايدي يحاول فرمج خدم غير نحمل وراويو. J'adore votre tenue, merci. La robe kabyle, normal, simple. Il me faut là, c'est tout. وين la cuillère، وين la cuillère مصيغه خدمة وين la cuillère la boîte داخل استخمر داخل باشكي عليك كي روح من الميسعه كفارمجه فيها. وحملها ترولو بلا مي مسخ معاك كفارمجه. فوالا ما تخمر باش كيري الزول. ميرسي. روح تبريباري ليه هي اسبغ اين تسميسان الزمور وسخدي معاك la viande parce que y a trop de viande. تخمر une sauce وزمور هاتاه épices هاد mijoter الزمور كتفصل دايا شويه الكركم اتقيمه الشكيته تاع عزيز. Voilà, voilà. T'as vu? Bien, bien, bien. غير تروي تاع يلا voilà t'as vu. تحمو الشوبه. Oui, je crois. Tu es du Tizi Ouzou, non. Je ne suis pas du Tizi Ouzou. Je suis de Bouira, tout vers Sintini. أقدر تقشيش. Farci au poulet. Roulé au poulet هذه. في l'alimentaire. Le fil alimentaire, راهي signalé تيك توك الفوار. La vapeur، زرع بليك la vapeur يتغلي الدخان، يكون في la vapeur هذيك الدخان. معليش tapoter كان عاونا ديك ال tapotage اللي علينا ونا tapotage اللي علينا ون tapotage ديوغاله tapotage ديال عنيون ون good live good live good live باش كديوغاله good live صحاب تيك توك good live ديال عنين ون good live هذا good live good live tapoter good live good live باش كاين الفراقي الفراقي غير الدخان chaque fois يكا. Good live ديال عنين ون good live plus de j'aime good live plus de j'aime. C'est pas grave يا روح la vapeur ديك سامرني غادي سيا ينغير. Regarde-moi ça. Félicitations راح تقاضي ال live félicitations داين حوايج غير واه اوه. هاته هاي هافي هذا الفار la vapeur كي تكسى. الا قاس tapoter بالك كيس tapoter بجبيس يسيني. Je vais retirer par là, c'est la vapeur bien. Tu vois, qui dit de luxe. C'est trop dur. Le ramadan pour toi, non, cette année, zéro. Il n'est pas dur. Cette année, il nous lâche. Rien. C'est trop dur quand tu te réveilles le matin, oui. Mais à Maïcha, non. Oui, alors, oui, cette année. Il n'est pas dur, le ramadan cette année, zéro. Non. Oui, يا ريع. هذا ما تنكر الزيت خدمة ضوية، c'est dur، t'es fatigué، t'as pas dormi assez. حبيت عبيتك، هاي ثورة شنو خدمة؟ عبيتي العربي. عبيتي كلمات. Merci, hein, je parle Merci. Ensuite, moi, je suis. Je sais pas compris, mais je vais voir. À la vapeur, le rouler au poulet. Je vais le passer à la vapeur. Après, je vais le passer à la poêle. Après, je vais la sauce comme le croquis. دي قبل الجواز يشطح واحد يسلل ليكس. بعطيك j'arrive. سوا هاي خدمتك كاش وشو سوا سوا حسن كيما راه. Allez fort, allez à la vapeur. شنو كده خامني لبنك النير Eh oui. Alors, vas-y, dans les choses impossible. Impossible. الشعبية شعبية بلا ايوا عرفتني كيف voilà voilà surtout avec le رمضان الكولي. Partagez تاع le live، partagez le live نخدم le roulé كاع هساه هذه في كل فرق راه غادي parce qu'il va pas me laisser TikTok impossible. أرواح أي بزاف نام يجرح ما خانني أصدر سوبيو مكني. Oui. Les soufflés ou في avec sa brûlée, le dessert il est fait. Moi j'ai fait le dessert, hein. J'ai le la poubelle. Moi j'ai fait la poubelle derrière. Il faut que je Combien de temps à la vapeur? 15 minutes, pas plus. Tu l'ouvres avec un peu de beurre et la poêle. Après, c'est la sauce les Voilà ma chérie. Le cheval, il est fier. Voilà. دابا غنشد الباب غادي سوفلي. Donc c'est étudiante à 18h تسوي منسيع donc غادي يكون منسيع 18h tout va être prêt. الزهرة surtout في خمار الجوي ديالو prêt. جراح جراح خلاص الخرانين خلاكم مقروسه قلبها تفاطش ثلاثة يسوفلي ما تنقاوش غادي يسوفلي مش طحانه اوالي يا نامي جراح J'ai ma vie, ça بلاصه ولادي. هذه وغير هذه هنا parce que يتسيني لي ورا تيك توك لي غوت بركه. اي نغير تيك توك الفوره لا la vapeur لا نموت. نعم كاني وشو شاملنا. هكا شو تبغي؟ صاور قدرة. Une petite salade, je fais quoi? J'ai fait tout. Alors, qu'est-ce que je fais la farce. Hello. Hello, hello. أرواح أرواح الليكس. يا بغيت كان الليكس كان. Composer la pâte. Est-ce que frère معك وانا قد نشعل الموزيك. يسكو فراغ كان. يسكو فراغ معك كان. يكسر الموزيك. يفيت التيك توك كان. يفيت التيك توك يسعى la musique. فيسبوك قاعد يسمي la musique. اي شوحي la musique. ان شاء الله musique يكس الخير. يانا غاية عندي ظل va examiner la vidéo. Est-ce que بدي examiner examiner. Est-ce que بدي examiner vidéo شي. Les yeux بخام انا غرحت يا les yeux تيوزاد بخام ذي في الطيوش. T'as vu comme ils sont dorés? شكيت les œufs بخام خاطر c'est les poules vraies ماشي les poules fabriquées. Personne يبرا كلشي لي عالة. كي بزاف لا كي بزاف لا كي بزاف modérateur. اي غير كي بزاف ما كاينش لا ما حوزة ربعة قريبة سيزيبا موش ولا ربعة وتوالي يسعى القيمة هذا يروح تاع فلوس شنو عارف تاع صاك المهبلة كيع وين الكفول زريعة البق وكذا هي تاينا شغل في زهرة لوغفيع واحدة غورنا البنية طومبيتي كنا ولا نشنفع تاع بوطنا نزوج وشولينا نفو دير كزن نتا غلا ونتا خصيت النوح هنا نقيم داك تحسن تيزيد هي غالا تقيم داك نهار الطابله تشارك الله يبارك تشارك وراوي وتوركازي هاكا الصح تبقى داك رويكي faut pas donner l'importance الى الحوايج ديالك. هيا la pâte خماس le thym l'ail en poudre فلفله فركيه صح باش كيت les soufflés و اي ليا les soufflés و تراح للشكيت ماشي la pâte كان تغلط. ساعة ماشي دربت تحمل غادي تزبابه سير لو تريكلي les soufflés وي جمال اش تخدم كي la pâte في جمال كاع عليه. الليكس دليكس la recette de la pâte خبر الفرينه 500 غرام الفرينه انا غنزكن الكاس الزيت الكاس ديال ال jus كي خمس زكين هكا خبطني كندير ما كنخبط pour la brioche voilà. راني غسال poivre راني غشوط اسميس le thym شوط l'ail en poudre خماسي جوط تبتوت une cuillère à soupe la levure boulangère une petite cuillère à café سكر. تعرف تسوى مليح حمل جوج تروبوزي عارف تصبح هي. Ce matin, dans la matinée, tu prépares لك. Préparer سخت. باش ت reposer كما شكيت. هذا كاع حمل غير في دماغ. خامني. C'est mais elle va pas me couper, hein. J'arrive. Papier cuisson. C'est papier cuisson. La plastique avec la chaleur. Allez, voilà. مي غنتسعي حفايقي ما تيجدم راه الزضا الحريريو وتحملها الزضاره ما تيجدم راه الكوبا وتكوبيا راه هي ترد كاسمون تاكليس جي با الطون كي نلقي مع هذا تمقول في جديد هنايا ما ديك الزمان غالا انا با الطون كنا نيوليك ساكينه فوالا. سي وليت كوبي لي لوكس مي لي بوتي مقرا مليح غير دي مغون شويه ما كان توليزيا واقي فوالا. La pâte مش كيس la pâte هي شنو نديني دليكس voilà يا la pâte شكيت دليكس. J'ai pas vu vos commentaires هي شحال تحيه الامازيغ ميرسي. وما ديكشي تغلط مثال العاد وما ديكش végétarien c'est pas de viande là-dedans. Eh oui. ساعة فرمج ساعة جالسة نص ديال كثيرة ثايلة أنا يوث الريحة و changer dans la vie toujours c'est la même chose بدل ذيك شوية نغلى نغض الماء هكاكي pour moi ils sont petits هكاكي petits إلا خلي لي المقراي شوية نغلى حمله غادي يشوف لي عذارا كي حمله غير لا. غادي المقرن اللي تشلع في ثاني ثلاث ياربو تدمس كمل تاعو شارينا اياه غلا ناخذ الماء شتي تخمر ديريكت في البلاطو هاكا كيما تبردع. مثلا اللي ديماري فاهمه غير 3 دقيقة تخمر. On donne de la farce. On donne de la farce فاهمه خمر في بسطه l'oignon un poireau râpé كلشي قليل ثاني عشرين courgette râpée sel poivre خمر les épices البابريكا الكركم شوية gingembre شوية اسميس la coriandre en poudre c'est tout. شوف راس الحانوت دايا هي تاع عزيز تقليع شوية بودر شوية الزيت ما غندير وراغي راني un peu de fromage بورت فرميج après j'ai râpé les œufs durs غير داخل فهمت ديليكس عرفتي تواليت toujours le poulet la viande hachée le poulet كاين كاين نموت اوه العشا خمر تبقفو تمش كي تنكدم واحد نتمي كان oui تشا تنقفو تمي رويق vive تنقفولت وخنزير شكيت شوف راسي هاديك بومبي راه شوف تاع بوطي شكيت ليلا باش شد ياس واش رانكي لي سوفلي عبارة بوغ موا ويكي ديجا مشطوح غادي مور شوية غلا ما عرفتش تخدمي بالكلية ور تهضر مور الصباح ديران ارياح ور دنا مشي ترجعو غادي كومونتي ديك ازير كومونتير جاتو لي كومونتير. بقليه في زعبوت بلدي تشوره شكت ماشي مية هو ناكل ساعة شحال شي كان هادشي كدواكي ساعة فاهمه عينيات خميت مديرة الميزون فومافي شحال مديرة اللي ازيد اثنستخرا كي كذا ورتيلي مثل حوايج خدم مديرة انا تكسد ميني tu m'as retiré t'étais pas là وينات انا ريحتي تعرفتي الصنقه داك الكونتير ميزون فومافي كس كان هذا كي خسارة انا ديباسي لي ليميت كسي باش وايض فهمت تموتي كالي بالساس نتموتي ثاني تكساس كاني لست جط تبلوكي دوك دويتش كاع انت سوح الغاشي كسرعه فدي بلوكي مدي ها سلام استصل غاني كيخدم لها طربون ديالها تربيتش كاع داك الغاشي في الزمي ودي الزمي ولا كاع كاع غتسناه فلان فلاني نيميرو فلان اي لا وحافيتي دبي تبلوكي وحافيتي دي مالي راه ما توفيق ما تنبسط. تبا طلب كولة تاع عزيز فوالا اخا مني الزود نحب غتشارج تشارج تبدو غير عزيز ميكي ولا تتقم شاشته شغل خدت الزق تزعبوت تشكيت انت وي صافي الخير عربوي شافيه حتى الصباح هادي يعني ورا فاهمه الساقين لو رولو بوليني ودي شو بدي سكسو تسلخ تسلخ الشيلات الجونكار ماشي رولو بوليا الشيلات تاع السلخ لا تشنو علاش سكسو تاع الا قد ما تيرمو ميكسير تيرمو سكسو تاع السفات سي سكسو فيس بوغ لي روليه كي الشكيت اسدغ جدي ساليه ارجو نكار ماشي دروا ليا هادشي كنت دارت يا يقول لي ستة والله ما 16. هايدي ماشي مش حاحنيك بقل ما اسمه اللي سفليه وقراها شكيت المخ الصفرا عمو عندها في اللي فيسبوك على تيك توك راه ماشي كيك يقولوا سوبا لا سويتو زعما الا دايرة كامبانك نشكع المقلين المهم بقى كدير كامل ما الا سويتو غادي يلبسها فيرينا بقيت كان سويتو سوبا لا عندك سيرس مالي هنا كاع جو سي با روغارد جيت كامل ولا سي نعرف كي ديجلو فيريفي ما يكفي والو ولا كل سنة قلت سلمت دينا زعما قلت ليه يا راس بلو غيا راكي دارت تو ديسيرني Il y en a pas moins. يا يكفي De la levure pour la pâte, oui. La levure pour manger, c'est moi aussi les soufflés, arrête. Il s'appelle les soufflés, donc. Ah, il m'a dit, appelle Guy, il dit, tu veux que ça l'aille, il va l'énergie. ومعناه بوانت غير مانيش كيثن la farce خدي معاك la viande les courgettes râpées, le poireau râpé, un petit un oignon, un petit, وتخدم ضال l'ail en poudre, sel, poivre, شوط الكركم, شوط ال gingembre. هي c'est un délice, oui مش كيف. J'ai râpé les œufs. Après, j'ai mis un peu de fromage, mais puis que la farce, il est bien marinée. خمشت ال fromage. Après, خمرت les œufs, râpé les œufs durs. راه ماشي ما تقلش كيفن. الشربات t'es pas obligé تخمط نغل واحد. تشربي كذا كي c'est bon ماشي ريه. نغل الماء. لقد يلحق وحده غيخمل شوية لي شوية عالي. لقد لحق ذا موح. نعاد صدر وقت تشي كاين شي شكوا. سرسغا ودا جوج فارود يخدم واحد يغلي سرسغا وديت. بسم الله الرحمن الرحيم. ميرسي. تنوالو تنافاشو فيسبوك je coupe, je reviens après. Je reviens après. هادو غالا غروي او نكوبي هادو غالا après. أربح مثلا partout ويقاد ليك لا تيك توك لا دي فيسبوك ويقاد ليك يعني كل la communauté illimitée. C'est les mêmes personnes غتنزل دي فيسبوك غتبع دي تيك توك ماشي عندي تيك توك تروح ماشي عندي فيسبوك تروح ويقاد ليك كوني on est illimité العزيز. اشو الزول اي بيجي شوف خويا لابيل اتصل غنية وصغالية فرصة كبيرة. غلا إنا كان ويكاد نيكان مساكين هادو حنا فيسبوك هادو حنا تيك توك حزرنا كونيا ورفو شواعي فهمنا ذا عزيز لي جو فهمنا على عشان نقار نغالي. اجو كتدلو اسدلو غير ايه هنا اللي سفلي واش كيما اسدلو غير الوليد. هاتشرا بلاطو تاع اخ شوت لونطري فوالا. باش كيس لاباطاكي باقي كان دار لي كيس لاباطاكي اي شاربه صاي يجي في شاربه زي كي كراسي متزي او سيغ كي ديريكت تاع عزيز تاع ديريكت خمر ديسير خمر شاربه خمر ميم الديسير جي بريباري حتى الفريجيدير لكن زي قيم شاربه ثورة اي راه فيرميسيل كان ابري كيروح من فيرميسيل. Demain, je vais préparer les soufflés, ouais. Là, c'est des soufflés. Nous connaissons bien. Un jour comme ça, là, j'ai les salés nérol. Je de la recette, juste de la recette, vous partager. Mais comme c'est le portable, c'est partager on donne une vidéo directe. Bien expliqué, elle est courte. Les salés de مش كيفن. اسك فين داس كيف خمي هذيك الموحد العشاء قلنا وين الموحد الا واحد العشاء اون في لا كويزين اونصومبل نخدم الجو نخدم لي صالي نخدم اللي مش كيف ها اتفان واحد سي لي بلاطو العالي حمل لي صالي وراو كيراو شارب لي صالي داير الجواز مونج با بوكو امشي وراو لا واش تقول لا بابا تخدم زكيا. هتخدم تخبيزي المومون اللايف كان شتينيا توجور المومون لايف هذا تفاشي كاين. Il s'appelle Rovia. Elle s'appelle Rovia Ritidokser. Tout de suite. بس نخدم الخدمة. Vous connaissez, hein? ولي ضيدك اوكيبي كان. الزول فاهمه زهو les ingrédients pour la pâte. ني غندير الفرينه، الزيت، تخمر ازقن الكاس الزيت، 500 غرام الفرينه، sel، poivre، l'ail en poudre. نبدا ني غنبدا تيجغط la levure boulanger، تيجغط القهوه، سكر. انت مش شكيت ما سيغ الوقت préparer من الصباح، هذا لي نقيم مش شكيت مو سيغ الوقت، بس تيجغط لحظه، une petite cuillère لحظه. نفهم ندير خفيفه، ندير خفيفه، ماشي نقرا يسن خاطر t'es pressé، t'as pas le temps de les faire reposer. Les soufflés تطف نافوس الا قعدت farcir، الا c'est pour ça خمخني كازيش comme ça je suis tranquille. Après كنخمر l'entrée، je sais pas qu'est-ce que je vais faire، est-ce que خمر une salade fraîche، كان خمر la macédoine، je sais pas، je pense je vais faire une macédoine. ها في qu'est-ce que الى سطوس على انس حوس اي تخدم les légumes، تخدم شويه نزوديه بطاطيت. Je pense que je vais faire la macédoine، je sais pas. Ça dépend الوقت، يدي عادي صافي ما يزيد الوقت طوس. allez بلاد. صافي ولا ماني سما ولا معايا المولود كرا صحت، ماني سما la glace les frigidaires، c'est normal تفرونجي لا غاشي نسمو زكوثاره تفاور ديفوش الميدسا. انا mercredi الخدمه راه ما ضبوك سالت انا عاود بوتي فار rendez-vous ثورة ازدك jeudi la vendredi. Oui، bonjour، la farce est quoi؟ La farce du poireau، un oignon مشطوطوحان، les courgettes râpées، le fromage، les épices. À la fin, j'ai râpé les œufs. Voilà. Spaghetti مكسرين. يلا bon ساكي شغالي. هكا قال 5 minutes نتش 5 minutes كيروك في طفله نجي لك la vaisselle كيما الصرا يطفى، كيما يطفى، كيما دابا زعما اسيط غوثنا بلا anesthésie ما شتش راك نشربها avec les œufs durs، oui، râper les œufs durs سكيت الصباح. Les œufs durs، il faut les cuire le matin جطنت باش كما râper كما سبطنت تي sur place، ils vont pas être râpés او غات pâteux. سكيت الصباح هذه سميضات après râper طنت. Voilà، comme les carottes، comme ال courgette aussi. Elle met puis la farce ال courgette، ال poireau ني، après râper les oignons. خم قبل شويه تفرميج، après les oignons. خم شويه ال persil. Voilà، متقيم la farce مش شكيتو خدمه l'ail نوغ خدمه l'ail en poudre un petit peu. باش كاين حط عليه déjà ال poireau لي فور قلوت bien، شويه نزيد شويه poudre un oignon مشتطوحان. Après مش كيف سي يعني البذور هادي كتقاربو خلي les grains pour le pain، j'en ai tellement قد بعثي تخمع les grains يا انت بوتيك سيتي ساعة فارمج ساعة كنتي فنينين شاربة، يعني que des légumes داخل. Les œufs، c'est des protéines، ils remplacent la viande aussi، hein، باش تسكا la viande ما يتفال cancer كاين trop de viande. Vas-y, tournez, tournez, tournez. Végétal, ouais, c'est pas de viande. Mais j'ai envie de les faire comme ça. Ça change, il faut changer un petit peu. Le goût, toujours la viande hachée. La viande hachée, toute gosse. La viande hachée, blanc de poulet, la viande hachée. Les viandes, c'est trop. Ça fait 8 jours, ça a l'air direct. العشاء كي تشخ تنقفولت، العشاء تشخ تنقفولت، تيفلفلت، ملحة خت الزيخت، ما شكيتش، الشهوة طيبة، ميرسي تنميرت. تيملالي نتشاسية غير شكيت تنقفولت نورمال. شكيت. ذي دهلوزن ني سفلية وذي دهلوزن الخمامة ما تكفى لا فاقص الحبسة. اسكن نخدم على النظام هاد خمامة انصالي العالية. دهلوز ثلاثين باش كيس لا فارس ساعة فرماج ساعة مليالين ساعة كلشي. انت إلا الخير توشو ماشي ليه. فيسبوك ودعوا ذا غطريه الكوبير شوطي يوتيوب غورا اللايف ودعوا ذا اوكي. Tout à l'heure. Bon courage dans la cuisine. تنميرت نون تزمرتي من سين.